پيغمبر کان پهريان پار، ٻڌ عرب جي تون اخبار. ڏٺم نياڻي مون موچاري، سهڻي صورت هئي اي سوڀاري. ڀائو ويچاري ممتا آمارئي، ڪئي حقيقت سڀڪا آثاري. ڏس دلاسو ڏي دلدار، پيغمبر کان پهريان اپار، عرب جي ٻڌ تون اخبار. منهنجي گهر واري چيو ته اي تان ڇوڪري، پنهنجي جاء ليڪن تون دلاسو ڏي جنهن کي زنده ڇڏيني يا نه ڇڏيني. پوء ته ڪي ڏينهن نياڻي مون نڀائي، هڪ ڏينهن مون کي غيرت آئي. ٿيندو منهنجو ڪير جمائي، جيئري پوريان پنهنجي ئي ڄائي. جاهليت جو زمانو هو. چئي ٿو ته ڪيترا ڏينهن ته مون ان کي کارايو. هڪڙو ڏينهن مون کي غيريت آئي ته هڪڙو ڏينهن منهنجو به ڪير جمائي ٿيندو. ان کان اڳيان هن کي دفن ڪري ڇڏيان. هن کي آئون جيئري دفن ڪري ڇڏيان، ڪي ته ڏينهن نياڻي مون نڀائي. هڪ ڏينهن مون کي غيرت آئي، ٿيندو منهنجو ڪير جمائي. جيئري پوريان پنهنجي ڄائي، جهڙا اسان جو اڳي آهي. اي وهنوار پيغمبر کان پهريان اپار، ٻڌ عرب جي تون اخبار. نياڻيء کي ڏئي ڪپڙي مڏ، ساڻ وٺي وڃي کوٽي مون کڏ. مٽي ڇنڊي تي مون تان اڏ. پوريم تنهنجا پوريان سڏ. ڪيم ڪونه وريم پوء ويچار. پيغمبر کان پهريان پار ٻڌ عرب جي تون اخبار. اي الله جا نبي پوء تان مون ان کي ڪوٺئي ۽ جنگل جي اندر وڃي ڪري کڏ کوٽ مان جڏهن ڪپڙي منهنجي تي مٽي پئي ٿئي تڏهن تان ان ڇوڪريء منهنجي ڪپڙي تان مٽي لاٿي تي ليڪن منهنجي تان دل اهڙي سخت هئي جي ان کي جيئري کي کڻي کڏ ۾ پوريم. قائم ماٽي مون هن جا سڏ بند ڪري ڇڏيا ۽ هو ته اندر مون کي پوڪاريندي مٺي آواز ۾ وئي. الله جي نبيء جڏهن هي ڀانڪو سو تڏهن اکين منجهان لڙڪ جاري ئي ٿي ويا ۽ رعب ٻڌي ڪري احوال ٻڌي ڪري الله جو نبي تان روئڻ لڳو. ٻڌي تان مرسل مذڪور رنو گهڻو تي نبي ئي ته نور. سڪ دل جو ئي دستور رحم ڪندو رب غفور ڪري ان ٻئي تي. باجه پيار پيغمبر کان پهريان اپار ٻڌ عرب جي تون اخبار. الله جي نبيء چيو ته ايڏي تو پٿر دل کي ڪڏهن آندي رب تان رحم نه ڪري جيڪو انسان ٻئي تي رحم نه ٿو ڪري الله پڻ ان تي رحم نه ٿو ڪري. پوء الله جي نبيء تان اهو سارو واقعو ٿيو. هو جڏهن سوئي تڏهن ٻئي اصحابيء چيو. ٻئي اسان جي ڪن جو اهو واقعو ٻڌائي ته اي الله جا نبي! اسين تان گناهن جون ڳٺڙيون اڄ تو وٽ کڻي ۽ ايمان آڻيون ٿا. جاهليت جي زماني ۾ اسان هي ڪم ڪيا آهن. هاڻي چئو اسان جو رب اسان کي ڀلا معاف ڪريندو يا نه ڪريندو؟ پر الله تان رحيم ڪريم آهي جڏهن انسان پڻ گناهن جون ڳٺڙيون کڻي الله جي ذات وٽ اچي ٿو تڏهن رب تان رحيم ڪريم ان کي معاف ڪري ڇڏي ٿو. ان صحابيء چيو، ٻئي صحابي ته نبي جي ته نور ٻڌ حقيقت آ صدم حضور. اٺ نياڻيون منهنجون مشهور، اٺ پوريم بي قصور. پڻ کولي خبر رچار، پيغمبر کان پهريان آپار، رب جي ٻڌ تون اخبار. ان چيو ته اي الله جا نبي مون کي ته اٺ ڌيئون مليون هيون، اٺ ئي اٺ مون جيئريون پوري ڇڏيون، ڀلا منهنجو رب مون کي معاف ڪريندو يا نه ڪريندو؟ ان کان بعد چئي ٿو، هئي ته صدم تان هڪڙي ڌيء، سڏڻ سان هئي سا خوش ٿيندي. سڏي وٺي وڃي کوهه وڌي، ابا ابا وئي اندر ڪندي، اتم تنهنجو غم غبار، پيغمبر کان پهريان اپار، ٻڌ عرب جي تون اخبار. ان چيو ته الله نبي اٺ ڌيئون تان مون قبر جي اندر جيئريون پوريون، نوئين کي تان مون کوهه جي اندر ڦڳائي، هو ته ان کوهه ۾ ابا ابا ڪندي ۽ دانهون ڪندي وئي. رات ڏينهن ۽ ڏينهن ان جو دانهن جيڪو هو دانهون ۽ مون کي جڏهن دل مٿي چڙهي ٿيون تڏهن آئون بي هوش بنجي وڃان ٿو ۽ منهنجي دل کي سڪون نه ٿو اچي. چوٿين مسلم ڪئي خبر کڻندا هئاسون چار پٿر. تڏهن چوٿين چيو ته الله جا نبي اسين ته مسلم جي ڪچي کڻندا هئاسين چار پٿر. ايندا سهڻا نظر تڏهن هڪ جي پوڄا هئي مگر ٽي تي ڪندا هئاسين توڻ تيار پيغمبر کان پهريان پيغمبر کان پهريان پار ٻڌ عرب جي تون اخبار. مسلم جا جن دين مڃيائون ملڪ تن تي تنگ ڪيائون ڏاڍا تن کي ڏک ڏنائون ابج وڃڻ جو تن چيائون. هجرت ڪيائون تي ٿي تيار پيغمبر کان پهريان پار ٻڌ عرب جي تون اخبار. ام سلمه ڪئي خبر ابد ۾ واسون امن اندر ڦل لهي ويو خوف ۽ خطر غم ته ٿي ويو تو گوندر وٺي ته تن کي ويو پوء خار پيغمبر کان پهريان آپار عرب جي ٻڌ تون اخبار اهڙيون جاهلتون ڇڏي جني ماڻهوء ايمان آندو تنهن تي عرب جي ڪفارين تان زمينون تنگ ڪري وڌيون. ۽ تڪليفون ڏيڻ لڳا، تڏهن الله جي نبيء وٽان مسلمانن تان هجرت ڪرڻ جون اجازت گهري ته الله جا نبي سارو مڪو توهان سان مٿي ني ڪفار مڪه آڳ ڪري ٿو، اسان کي اجازت ڏين، اسين توهان پنهنجي ايمان بچائڻ خاطر ملڪ ڇڏي ڪري ۽ روانا ٿي وڃون. الله جي نبي صلي الله عليه وسلم پهرين هي قافلو روانو ڪيو، جنهن ۾ 18 مرد ۽ چار عورتون روانيون ٿيون، جنهن ۾ امير عثمان الله جي نبي صلي الله عليه وسلم جو جماعي پڻ گڏ هو ۽ پنهنجي پيغمبر صلي الله عليه وسلم جي پياري ڌيء بي بي رقيه رضي الله تعالٰي عنه پنهنجي پيء بي بي خديجه رضي الله تعالٰي عنها کان حبش وڃڻ جي اجازت گهري. هو تان ڪنهن دنيا گيريء لاء ڪري حبش ويا، نه تي پنهنجو وطن ۽ پنهنجا گهر ٻار صرف الله جي دين خاطر ڇڏي ڪري روانا ٿيا. پنهنجي پيء وٽان اجازت ملي تڏهن اڄ رواني ٿي وئي. جهاز جي اندر چڙهي حبش وڃي پهتا. حبش ۾ ڪيئي سالون اتي ڪٽيون. الله جي پيغمبر صلي الله عليه وسلم کي تان ان پياري ڌيء جي وڃڻ جو ۽ وطن ڇڏي پرديسڻ ڌيء جو تان ڏک ستائيندو رهيو. مڪي ۾ مڪي مان ۽ حبش مان ايندڙ مسافرين کان ڏينهن ۽ رات پڇائون ڪندو هو ته ڀلا منهنجي ڌيء بي بي رقيه ۽ امير عثمان ڏٺا هئا يا نه؟ پوء جڏهن هن جي سونهن.